سلام، ان شاء الله تكونوا كامل بخير. مرحبا بكم في فيديو جديده. دونك اليوم هاد لا فيديو راح تكون كما شفتوا في العنوان اسئله واجوبه من عندي. دونك نتوما طرحتوا عليا بعض الاسئله في لي ريزو سوسيو ديالي، دونك في انستغرام ويوتيوب وفيسبوك. حطيت لكم دي بوست وراح نجاوب اليوم على الاسئله ديالكم. هاد الشيء علاش على لوكازيون دي 50000 ابوني، يعني لحقنا 50000 مشترك في قناتي على اليوتيوب. دايوغ نشكركم بالبزاف، يعطيكم الصحه كراكو بلو نومبرو شاك جور. عندي فريمون اون كوميونيتي هايله ما شاء الله عليكم. دونك نشكركم encore une fois 50000 مره، شكرا لكم. دونك راح نبداو هاد لا فيديو. قبل ما نبدا برك نهضر لكم على واحد لي برودوي لحقوني من عند بوندا كرافت. لحقوني غراتويتمون بيان سور، هذا سي ان بارتناريا مي شنو يلي با ريمونيري، يعني ما خلصونيش، مي لحقوني هاد لي برودوي غراتويتمون. سي كوا هادوما؟ سي دي كيت يبعثوهم لكم، يبعثوا لكم ان كيت chaque mois pendant 3 mois ou là pendant 6 mois ou là pendant une année. انا يلحقوني pendant 6 mois. دونك عندكم هكذا ان ماغازين فيه دي تيم، يعني يهضروا على باغ اكزومبل هاد الخطره سي لي انسيكت دو جاردان، وعندكم هكذايا اون اكتيفيتي تخدموها مانيوالمون مع وليدكم مع لونفون ديالكم، بلوس اون ابليكاسيون موبيل سور تيليفون غراتويتمون، يعني اون ابليكاسيون غراتويت. هاد لي برودوي هادوما عندي فيهم ان كود برومو يمد لكم 33% دو ريدكسيون، نحطو لكم في لا بار دانفورماسيون. وعندي تانيك ان لين كي تكليكو فوقو لو بروميير كيت يجيكم غراتويتمون اور فري دو بور، يعني لازم تخلصوا لي فري تاع لو بور، لا ليفريزون 2 اورو ما باش حاجه تاخذ لكم، ça dépend وين تسكنوا. مي سي سوبر انتريسون، قلت جو بارطاج معاكم هكذا عندكم لانفورماسيون، تلقاو كلش في لا بار دانفورماسيون. Alors راح نبداو tout de suite بلي كيسيون طرحتوهم عليا في انستغرام. دونك بيان سور اللي ما عندوش انستغرام ديالي نطلب منكم تشوفوا في لا بار دانفورماسيون تلقاو لو لين تاع لا باج ديالي، لو كونت ديالي. دونك جو سوي تري اكتيف، دائما نبارطاجي معكم يومياتي، يعني كل يوم نحط لكم فوالا واش ندير في لا جورني اي تو. هاولك لو كونت ديالي، نيزيتي با فوز ابوني. دونك سي مامون جيريان كاهو اتاشي. و نحط لكم تانيك بوكو دو بون بلان، نحط لكم هكذا دي فوتو سوفون، يعني فريمون تبعوني ما حش تندموا. بيان سور راح نبداو نقراو لي كيسيون اللي طرحتوهم عليا في لا اف كيو اللي حطيتها لكم. بنات راح نسيي نجاوب عليكم باختصار هكا باش لا فيديو ما تكونش بزاف طويله وما نديرها لكمش اون دو بارتي، باسكو كونت سا ديباس 14 مينوت حتى 15 مينوت ومن بعد نولي شو باش نقسمها على زوج ونديرها اون دو بارتي، وجي با اونفي حابه ندير اون سول فيديو. راح نبداو tout de suite. Alors, Ranouna 21 قالت لي pourquoi vous avez choisi l'enseignement sinon bonne continuation. نحب هاد المهنه هاديه، نحب نقري، نحب نمد une information un message. Voilà, c'est par amour que j'ai choisi l'enseignement. Sinon يكذب عليكم l'enseignement c'est un métier vraiment idéal pour une femme mariée اللي عندها دراري et tout, vu كاين les vacances etc. انا je trouve que l'enseignement c'est l'idéal pour une femme mariée. Maintenant ما درتوش parce que je me suis mariée ولا عندي طفل، mais درتو parce que نحب بزاف هاد الخدمه هاديه ونحب le contact مع les élèves. Alors, vie de maman 5. Félicitations les 50 000 abonnés. As-tu commencé quelques apprentissages à ton fils? Chiffres, lettres, couleurs? Si oui, comment tu t'y prends? Alors, بديت معاه l'apprentissage des animaux en fait. J'ai sauté un peu les étapes. ما علمتلوش les couleurs pas encore, ni les chiffres. يعرف 1 2 3. يعرف 1 2 3 هادوما les deux. Mais sinon واحد زوج ثلاثه ما يعرفهمش. Pour les rages اللي يحب يقولوا لي anglais français et tout. Par contre les animaux علمت له عندي واحد لو ليفر دائما نوريه لكم، يعرف كاع les animaux domestiques، يعرف اسمهم ويعرف لو بروي اللي يديروه. بيان سور الاسم ما يعرفش ينطقوا مليح، يعرف بلوتو يدير لو سون تاع les animaux. Alors نزيها محي الدين، t'as combien d'argent dans ton compte bancaire et c'est quoi le mot de passe de ta carte bancaire? Tu dois tout nous dire, tu dois assumer le fait d'être youtubeuse. Ha ha ha. Très drôle. Merci pour le clin d'œil, parce que c'est vrai qu'il y a des gens qui sont vraiment indiscrets en plus quand ça affiche sur les réseaux. Il faut que nous mais en fait pas du tout. Alors Nazia Mhaïdine, lol, plus sérieusement, je n'ai aucune question, je te suis depuis des mois et je te souhaite bonne continuation. Merci beaucoup ma chérie, je t'embrasse. Décoratrice Hanan, أتمنى لك الأفضل. شكرا. Bouchra Bibouche, une méthode efficace pour apprendre le français et bonne continuation Kahou, je t'aime très fort. Alors je vais essayer de faire une vidéo à le sujet تعلم اللغة جديدة etc. Mais نقدر نمد لك 2-3 conseils هكذا rapidement. La pratique, يعني لازم تهضري بزاف مع l'entourage ديالك, faut pas avoir honte de faire des erreurs.
la lecture, لازم تقراي بزاف des livres en français, et puis tout ce qui est film, musique, etc. كلش au maximum en français. C'est le seul moyen d'apprendre, surtout c'est la pratique. Alors, Dido DZ, félicitations, merci. Nina Nesrine 1808, toutes mes félicitations Kahou, je t'adore, reste comme ça, naturel et sincère, ne change pas. Merci beaucoup ma chérie. Sissi Sophia 83, Kahou, le pays que tu rêves de visiter ou ta prochaine destination vacances, lol, je suis curieuse. Le pays que je rêve de visiter, c'est le Japon. C'est mon rêve. Prochaine destination, Allahu Alam. Rien pour l'instant. Bichette, félicitations et merci pour tout ce que tu partages chaque jour. Pas de questions, mais ma poupée de 20 mois garde toujours la tétine juste pour faire dodo et elle veut toujours son biberon, un le matin et un l'après-midi, malgré qu'elle boit de l'eau dans le verre, de l'aide car c'est l'aînée et je suis enceinte entre-temps et je souhaite la rendre plus autonome. Merci et continue car on te suit. Alors, 20 mois, c'est normal qu'elle prenne 2 biberons par jour. Les biberons. Non, il faut lui laisser les biberons un le matin à l'après-midi. Qui m'a Idriss. Idriss, il a 26 mois. Il prend toujours 2 biberons par jour. Par contre, je crois que la tétine, تقدري ندير لكم déjà هاد l'astuce كاين دي فيس ياوها ونجحت لهم c'est que تنحي à chaque fois un petit boom la tétine bien sûr لازم تكون مشدوده مليح ماشي c'est une tétine de bonne qualité تنحي à chaque fois un petit bout حتى وين ما يقعد فيها والو هي ترميها وحده. alors جواد يونسي 471 ديري لنا فيديوهات اكثر على التربيه والمعامله الحسنه مع الاطفال حابه نستفاد منك نحسك ام ناجحه. ميرسي بوكو. راني ام يعني كما نقولوا نتعلم انا راني اون ابرونتيساج وجامي ما نقدروا نقولوا لحقنا دونك باذن الله حيكونوا دي فيديو على هذا السوجي. Queen, félicitations, je veux juste connaître ton avis sur l'immigration. Tu es pour quitter le pays pour avoir une vie meilleure, sinon bonne continuation. Alors non, je suis contre, déjà allé dans une autre vidéo. Je suis contre l'immigration. أنا نحب نروح dans d'autres pays pour visiter, نحوس, etc. Mais pour vivre, personnellement, c'est juste impossible parce que ما نقدرش en fait. Que je respecte bien sûr les filles, les راحوا, les hommes, etc. Mais أنا ما نقدرش نخلي لهنا ma famille ونروح. C'est impensable pour moi. ما نقدرش. C'est plus fort que moi. ما نقدرش نقعد بلا ma mère, mon père, ma famille quoi. ربي يحفظهم لي ويحفظ لكم votre famille. Donc pour moi, c'est non, c'est impossible. J'ai une très bonne vie, alhamdoulilah, je travaille, j'ai tout ce que je veux. Donc une vie meilleure, je pense pas. La vie, elle est là. Le bonheur, il est là. Ma famille, ma famille, ma grande famille, ma petite famille, ma oulédé. C'est ça le bonheur, Anna, pour moi. C'est pas vivre à l'étranger, avoir un travail qui paye mieux, ou la vivre dans une maison qui est plus belle que celle-là. Non, pas du tout. Alors, Boys Nad. Salam Kahina, je suis tes vidéos depuis un moment maintenant et j'adore ton contenu. Moi aussi maman de 3 enfants, machallah, je te pique plein d'idées, surtout au niveau recettes. En tout cas, si tu es de passage à Paris, ce sera avec plaisir de se faire un petit resto ou autre. Merci beaucoup ma chérie. Ou lundi, je te ferai signe. Mon mari, ma raison de vivre. Vous voulez avoir combien d'enfants? À part ça, bon courage pour la suite, bisous. Bisous ma belle. Alors, Anna, pour moi l'idéal c'est 3 enfants. Mais est-ce que je vais avoir 3 enfants? Ça c'est la question. Curini 2, bravo Alik, est-ce que de nos jours les élèves ramènent encore une orange à la maîtresse? Non, ils ne ramènent pas d'orange, ils ne ramènent rien du tout. En plus, on a encore les lycée, donc voilà, c'est de grands garçons, de grandes filles et tout. Par contre, des fois, ils me ramènent des écrits, ça j'adore. Je préfère qu'ils djiboulent des poèmes et tout, que djiboulent un fruit ou là, ça m'intéresse pas plus que ça. Au le 8 mars, ils te font des fois ils djiboulent une rose, là, ils sont adorables, vraiment. Alors, Guzel 2520. Salam Kahou, حبيت نسقسيك وين عرفتي راجلك وشحال بقيتو قبل الخطبة نحبك بزاف bonne continuation. Alors, عرفتو في الخدمة, donc on travaillait ensemble, ماشي في l'enseignement. و شحال قعدنا avant الخطبه ما قعدناش بزاف vraiment pas beaucoup quelques mois voilà ما لحقوش عام pas du tout. As-tu peur d'avoir un deuxième enfant comme moi? Oui, j'ai peur parce que Idriss التربيه تاعو جاتني شويه واعره donc j'appréhende. Dina la diva et مبروك pour les 50 000 abonnés, merci ma belle. Live for my family. Félicitations pour les 50 000. Une question un peu drôle qui me revient assez souvent.
Mais est-ce qu'il y a parmi tes abonnés des élèves que tu as enseignés? Bisous et bonne continuation. Non, normalement non, jamais كتبولي, donc je ne pense pas que عندي des élèves les abonnés, ce serait vraiment bizarre d'ailleurs. Mais ولا كاين des élèves là متبعوني وما هضروش, ben envoyez-moi un message. Alors حبيبات حبيبي, اختي كاينه انا عندي 27 عام, عصبيه لدرجه كبيره, وعندي ظروف في الدار كارثه, ما لقيت كي ندير, حاسه روحي وحدي وما ننفعش الوالو, القلقه وراني غير نطيح في صحتي, نصحيني كي ندير اختي عيشك. لازم تسيي توكوب, يعني سيي تعمري وقتك, ما تخليهش فيد باش ما تبقالكش هذيك القلقه ولا ديبرسيون, تقعدي غير تخمي في حوايج يعني فارغين. سيي عمري وقتك, جو سي با انايا ديري سبور, روحي تعلمي اون لونغ, ديري فورماسيون, روحي خدمي, يعني ايساي دو رومبلير لو طون ديالك, ما تخليش هكذاك فيد تقعدي غير تخمي في حوايج ما عندهم حتى معنى. Alors, horoscope Béatrice, as-tu un sport que tu pratiques ou tu as pratiqué? Non, je vais répondre au fur et à mesure parce que c'est un message plutôt long. Donc oui, كنت ندير un sport de combat avant. Il fut un temps. Je voulais aussi des conseils sur la nutrition. Quel est selon toi l'équilibre alimentaire le plus sain et efficace? Alors il faut savoir que Anna n'a jamais fait de régime alimentaire ou la haja, où je ne mange pas forcément sainement, yani je fais pas attention, je mange du gras, de la pizza, etc. Je fais vraiment pas attention. Donc manish un bon modèle à suivre, mais quand il y a des comptes healthy qui ont, voilà, c'est des mamans qui se sont lancées et tout. Je trouve ça super intéressant. Donc vous aller sur Instagram, les repas qu'il faut faire tous les jours, combien de grammes, combien de ceci, de cela, pour garder une bonne ligne, pour être en bonne santé surtout. Mais si je devais te donner des conseils, c'est de bien manger et de manger sainement, d'éviter trop de gras. Yani Kattaibi par exemple favorise l'huile d'olive qu'une huile sans goût, voilà, des trucs dans le genre que tout le monde connaît. Bien sûr, il faut favoriser par exemple l'eau au lieu de boire des sodas, etc. Bon, le bnat, qui ne répondait en français بزاف, تشوفوني هدرت بزاف en français, c'est que على بالي بليك لابوني اللي طرحت عليا السؤال ما تفهمش العربيه. دونك كاين بزاف اللي يقولوا لي علاش تهضري en français, mais en fait كاين دو كوميونيتي اللي يتبعوني, كاين اللي يفهموا العربيه ما يفهموش بيان فرونسي, وكاين اللي يفهموا فرونسي ما يفهموش كامل العربيه. دونك انا نسي نهضر بدارجه, نخلط بين العربيه والفرونسي هكا باش تفهموا كامل كيما راكم. Alors, comment prends-tu du recul lorsque tu es en colère? Je prends pas de recul, je fonce dans le tas. En fait, je suis un peu le genre de personne qui se précipite et qui réagit sur le moment. Des conseils, faites ce que je dis, mais pas ce que je fais, parce que je suis pas une personne qui prend du recul et tout. Je réagis, je suis un peu impulsive. نهدر واش عندي في بالي في قلبي وما نخليهش في قلبي, ou voilà, des fois ça me porte préjudice, des fois ça fait du bien aussi d'être franche sur le coup. Alors, et comment prends-tu du recul face aux commentaires agressifs? Les commentaires agressifs, même pas نقراهم, je ne les lis plus, خلاص, c'est fini. غير نقرا le début, غير نفهم بلي هاد la personne elle est haineuse وحابه تفرغ ça haine فيا parce que son entourage بالك ما كانش معاها gentil, بالك عندها عقده نفسيه, بالك كان عندها des problèmes في l'enfance ديالها, تجي تفرغ زعافها فيا انا, tout simplement غير نقرا le début du commentaire, je continue pas, ما نقراش même pas la suite, je ne supprime pas, je ne masque pas, je m'en fiche خلاص. J'ai vraiment dépassé avec le stade où les commentaires يقيسوني et tout. Voilà, franchement c'est derrière moi خلاص. Alors, est-il simple d'être youtubeuse? C'est pas si simple que ça, c'est beaucoup de travail, surtout que une personne اللي تكون هكذا خدامه على برا وعندها تانيك الدار, راجل, طفل, voilà, beaucoup d'obligations et de responsabilités. C'est pas du tout facile, c'est un engagement تانيك parce que تولي عندك une communauté, لازم دير لها des vidéos, لازم تكوني à jour, etc. Mais alhamdoulilah, je m'accroche parce que j'adore ça, j'adore filmer, j'adore faire le montage. J'adore innover, trouver de nouvelles idées. C'est pour ça que les mazalni toujours sur YouTube. Espérons bien sûr le contenu d'y aller. Mazalou ya'jibkom. Roulez les commentaires, n'hésitez pas. Alors, quel est le plus beau conseil que l'on t'ait donné? Le plus beau conseil, c'est de vivre au jour le jour. Il ne faut pas le wahdi se projette trop. Il faut profiter de l'instant présent. Quel pays aimerais-tu visiter? Il y a beaucoup de pays, bzaf. Vous avez donc, comme le Japon,
j'aimerais visiter aussi la Russie, les États-Unis, le Mexique, Cuba, oui, l'Afrique centrale. C'est mon rêve hein, de faire un safari au collège. Voilà, il y a beaucoup de pays, beaucoup de pays. Comment donner à un enfant l'esprit du travail et du courage? Alors selon moi, c'est en le responsabilisant. Il y a toujours des choses à faire. Par exemple, Anna Idriss n'a que 2 ans, mais qui écrit sur le mur stylo, là, il a jeté le tête il sera plus responsable ou productif. Anna, je me dis ça parce que donc où là automatiquement par exemple qui يدخل من برا نقول له ادرس tes claquettes ينحيهم يخبيهم داخل المبلى la chaussure. Après c'est des petites choses mais qui يكبر il sera plus responsable à mes yeux. Je te fais de gros bisous Kahina, reste comme tu es. Merci beaucoup ma chérie, je t'embrasse aussi. Inès Yassine, félicitations. Conseil à propos du bon comportement à adopter avec la belle famille. Le bon comportement c'est d'être correct معاهم et puis de les traiter bien parce que c'est la famille de ton mari qui m'a تحبنتي هو يتريت ta famille, tu dois traiter sa famille. Du moment où il y a le respect بينك وبينهم كل واحد كيما نقولوا في حدو tout va bien se passer. Il faut pas الواحد تاني كيتصر بزاف و يتلقى روحو complètement. Il faut vraiment rester respectueuse et respectable. تحترمي ويحترموك. Fouzia Psy, comment avoir une forte personnalité? Il va y avoir inchallah une vidéo sur le sujet. Ou sinon, la forte personnalité, je pense que c'est inné. يعني نزيدو بها هكذا نقعدو بها نكبرو بها. Par contre, comment avoir confiance en soi يعني كيفاش تكون عندك ثقة في نفسك هذه حاجة تقدري تخدميها نتيا. Tu peux la travailler. Je vais essayer de vous faire une vidéo sur ça. Misha 2, I don't have questions. I just love you. Thank you. Love you too. لطيفة في روم. مهنة التعليم جاتك صعيبة ولا سهلة وكيفاش تتعاملي مع الطلبة ديالك؟ مهنة التعليم صعيبة باسكو فيها كما نقولوا هذه مسؤولية كبيرة بزاف يعني الدراري هادوما راهم بين يديك دونك بور موا سي اون ريسبونسابيلتي. وشنو كي تكوني تحبي هذه المهنة تولي تجيك سهله وفي غير ميزور. في الاول تبان لك صعيبه مي تالمو تحبيها وتحبي تقري وتحبي الكونتاكت مع لي زيلاف كو تولي تجيك سهله. وانا لي زيلاف ديالي كيفاش نتعامل معاهم كيما نقولوا شد العصا من الوسط. نعرف نكون معاهم فريمون فليكسيبل نضحك معاهم وين لازم مي كي نزير روحي كيما نقولوا هما يفهموا روحهم يعرفوا حدودهم باسكو كل حاجه في وقتها. يعني توجور نقول لهم اون فيرم لا بارونتيز كي نخرجوا من الموضوع باغ اكزومبل دو جو سي با 20 سكوند 30 سكوند ومن بعد نعاود نولي الموضوع ديالي وخلاص الضحك خلاص تمسخير. دونك هذه انا جو بونس كو سي لا ميور فاصون باسكو كنت تلقي روحك كومبليتوم مع لي زيلاف هما ما يعرفوش حدهم سي نورمال يسون جون. ولو كان تزير روحك بزاف تانيك ما حش يحبوك ما حش يقدروا يتعاملوا معاك ويخدموا معاك. انجليش دي زد واش راهي لاكتريس برينسيبال تاع فلوغ كاسبا الساك ديالها راهو مليح راهي هايله. Alors Myriam Shibani, je t'adore Kahou, bonne continuation pour la suite. Merci ma chérie. Maman Shahine, comment tu arrives à gérer le foyer, le travail et le temps consacré à ton fils en même temps? Bonne continuation, on t'admire énormément. Merci beaucoup. Je fais de mon mieux, comme toutes les mamans, j'imagine, même les mamans les ميخدموش. On fait tout de notre mieux. Des fois on pète un câble, des fois on pète un plomb, des fois on zafo, des fois on تقلقو. Mais au final on est des mamans, on نحبوا نمدوا le meilleur pour nos enfants, pour notre foyer. Donc je fais de mon mieux où j'essaye de concilier يعني les priorités هما الاولين ومن بعد le reste ça suit. وانا قلت لكم la priorité ديالي c'est bien mon fils. Il faut avoir هاد la mentalité. La priorité هو وليدي parce que الشغل الميناج et tout هذوك ما يخلصوش كنت عندهم. Alors Wissou 1927 ما هي أهدافك في الحياة؟ كيفاش تشوفي روحك في المستقبل؟ كيفاش تتعاملي مع الطلبة المشاغبين؟ أهدافي في هذه الحياة نحقق لي غيف ديالي نحقق تانيك لي زوبجيكتيف تاعي بلا ما نمدلكم بلوس دو ديتاي باسكو لي زوبجيكتيف سي كومبليتوم بيرسونيل كل واحد شنو حاب يحقق في هذه الدنيا هذه. وكيفاش نشوف روحي في المستقبل جو بونس انا لا ميم ليسونسيال جو في با شانجي مونطالمون يعني ميم لو كان نتبدل دون مانيير او دون اوتر ليسونسيال لي برينسيپ ديالي المبادئ ديالي حنقعد انا لا ميم. فوالا كيفاش نتعامل مع الطلبه المشاغبين سيي جو لي زيزول يعني نخرجهم لا كلاس ما نهضرش معاهم قدام تو الموند ونهضر معاهم وحدهم ونشوف اسكو هما
يعني رايحين يكونوا ريسبتيف، راح يتقبلوا لا ديسكوسيون هذيك. ولا شفتهم اي سو براك مازالهم مزيان روحهم، جينيرالمون جو في ابيل او بارون ولا او بير، يعني ولا كاين سيتوياسيون فريمون تري غراف جو في ابيل ا لادمينستراسيون. مي جينيرالمون لي زيلاف فيو كو صغار اون فوا تنحيهم لو جروب تجبديهم وحدهم تهضري معاهم يولوا يحنوا عليك ويتبدلوا كومبليتمون. Alors, YUYA, pourquoi YouTube? Pourquoi YouTube? Pourquoi YouTube? Pourquoi YouTube? Pourquoi YouTube? Parce que قعدت une année de mise en dispo في الدار وما لقيتش واش ندير. Je m'ennuyais à mourir. Du coup دخلت اليوتيوب. C'est une application ما كنت كامل ندخلها avant, ça m'intéressait pas. وبديت نديكوفري لي يوتيوبرز اللي كاينين في لو موند انتيي. كنت نتبع بزاف لي امريكان اوستراليان، ومن بعد ديكوفريت تانيك المراركه ولي الجيريان en même temps. وعجبني بزاف الحال، عجبوني واش كانوا يديروا. وكما انا كنت قاعده في الدار جافي بوكو دو شوز ا دير، بوكو دو شوز ا بارطاجي. شي اون فام تري ديناميك، ما حملتش كي قعدت عام في الدار. دونك جي ديسيدي باش نبدا ندير لكم دي فيديو. الوغ مريم ميلينا، خدمتك بعيد على دارك بزاف. زو سوايع. كيفاه ديري باش تنظمي وقت ايام العمل؟ ان شاء الله السؤال تاعي ما يكونش خاص، نحب بزاف واش راكي ديري بالتوفيق. سؤالك ماشي خاص حنونه. دونك كيفاش ندير في العام؟ صح جو غالير، يعني تجيني حاجه فريمون صعيبه. نخلي جينيرالمون شغلي كامل نخليه في الويكاند، باسكو سمانه كامل نروح ونولي نبات في دارنا سوفون. اللي يتبعوني في انستغرام على بالهم فوالا. سينون كيما قلت لكم نخدم توجور با بريوريتي، نبدا بالحاجه اورجونت ومن بعد بالعقل نولي للور الحوايج يعني اللي يقدروا يستناو. مي هذا هو تنظيم الوقت، يكون توجور بورقه وستيلو. انا عندي توجور اون ليست واش لازم ندير، واش خصني نواسي، واش لازم نطيب، عندي رونديفو عند الطبيب ايتترا ايتترا. La Rose des Sables, pas de question, mais hâte de voir tes vidéos. Merci beaucoup ma chérie. La Rose des Sables عندها une chaîne YouTube تانيك super intéressant. شوفوها ما حش تندموا. Alors rose noir blanche, je veux parler le français sans complexe s'il vous plaît, aidez-moi. Faut pas avoir de complexe، ما فيها والو de parler français arabe anglais وكابيل. المهم تحسي روحك نتيا اليز، ولا راكي حابه تهضري هذيك لا لونغ، راكي حابه تعلميها، ما على بالك بحتى واحد. باسكو الناس يقعدوا يكريتيك توت لور في، و بو امبورط واش ديري رايحين يعلقوا عليك وينتقدوك. يعني الواحد يدير واش هو حاب هو يدير، يبغى يتر ساتيسفي لوي ميم، وبعد لو ريست كامل 50 با. بيان سور ابار لي جون اللي يحبوك وقراب عليك، هذيك حاجه باينه. La dernière question, Jolie Indy 521, كاينه انت قبيليه؟ وي انا قبيليه، مي ما نهضرش قبيليه. Voilà, pour ceux qui se demandent est-ce que نهضر ولا لا، parce que je suis d'origine kabyle، بصح حياتي كامل في الجي، مي بارون حياتهم كامل في الجي، دوكو هما ما يهضروش قبيليه. بون كملنا لي كيسيون تاع انستغرام، راهم لي كامل. جيسبر جو ريميرسي دايوغ يعطيكم الصحه كامل اللي خليتوا لي كيسيون. راح نشوف شحال راني في الوقت تاع لا فيديو، ولا مازال شويه وقت نروح اليوتيوب ونزيد نجاوب على الاسئله. بون بور ناسون انا لاحقين 26 مينوت، يعني بلا لو مونتاج ديكوباج ايتترا. معليش راح نجاوب على لي كيسيون تاع يوتيوب، سينون بيغ دي كا نقسم لا فيديو على زوج وندير لكم بارتي 1 اي بارتي 2. الوغ رايحين نروحوا دابور الفيسبوك رابيدمون باسكو ما كاش بزاف اسئله في الفيسبوك، ومن بعد نكملوها باليوتيوب. فينالمون كاين بزاف الاسئله، مي نورمالمون جو بونس يكونوا كاين اسئله يتعاودوا. الوغ مريم سالو، سلام كهينه، انا نحبك بزاف وتعجبيني وتي فيديو يعجبوني، وحبيت نعرف تا كيل اج. جي 30 ans. Et est-ce que tu conduis? Bonne continuation. Oui, je conduis. Filla, Kahou, tu fais quoi dans la vie? Je suis prof de français au lycée. Sophia Mariposa, Delina ta routine, fais les vacances. Inch'Allah ma belle. Anjou Démon, comment tu as rencontré ton mari? Khedemna kif kif. Mimicha très aqla. Salut Kahina, j'espère que tu vas bien. Mieux, merci ma belle. Et j'espère que l'année prochaine tu auras un poste là où tu habites. Merci beaucoup. منفتوش ألف مبروك، ما عندي حتى سؤال، أنت إنسانة رائعة وكل فيديوهاتك مفيدة، نتمنى لك المزيد من التألق والنجاح. تحياتي حبيبتي كاهو. ميرسي بوكو حنونة. سامية لياد، أنا سامية من بومرداس، نتمنى تقولي أسمي نحبك بزاف. ديديكاس لسامية. ملك آية، سي بور كون بيبي 2 كي يكتب ربي إن شاء الله. Mariam, Kahina, je te suis Hada 1 an. Vraiment, vous êtes parmi les youtubeuses qui sont vraiment simples et spontanées. Continue comme ça. Sinon, حبيت نسقسيك واش رايك في الحجاب؟ رايي في الحجاب سي كو الحجاب فرض في الدين ديالنا. Donc bien sûr, je suis pour الحجاب. وانا personnellement, je le porte depuis très longtemps.
وج لاسوم وفرحانه بزاف كي راهي لابساتو. مي جو نجوج بيرسون، ربي يهدينا كامل كيما رانا، يهدينا توجور للاحسن، باسكو بالك انا دايرين حجاب مي ماناش رانا مقصرين بزاف فايز، وبالك واحد مش داير حجاب ماشي مقصر وهي رايحه. يعني الواحد يفو با كي جوج، مي انا يا مون افي سي كو الحجاب حاجه اوبليغاتوار في الدين، دونك لازم كل وحده مسلمه دير الحجاب. Mina, Salam Kahina, tu es bien, continue et reste toujours simple et modeste. Ma question est, où est-ce que tu laisses ton fils quand tu pars au travail? كنت نخليه عند مامي. Alors, نوض طليت في لا فيديو لقيتها بلي كانت حابسه، جو سي با اسكو فيلميت لكم كاع لي كيسيون تاع فيسبوك ولا لا. جيسبر يكونوا طلعوا، مي ان توكا جي ريبوندو ا تو الموند. مالوروزمون لا كاميرا ديالي كانت حابسه وانا كنت مازالني نهضر باسكو جي با دو روتور كاميرا، دونك جو با فيريفيي. بريف راح نروح اليوتيوب ونزيد نشوف كالكو كيسيون ومن بعد باش نختم هاد لا فيديو باسكو ديجا راهي بزاف طويله. جيب لحقوني 45 سؤال، دونك راح نسيي نجاوبكم اللي قدرت عليه. نادر بن كاينه سي تو بلي ريبون موا، انا عمري 21 سنه وبنتي عندها عامين، الحمد لله قايمه بها بيان، بصح نحس روحي مقصره معاها، ما نعرفش كيفاش نلعب معاها، والالعاب اللي نلعبهم معاها وهي تحب بزاف نلعبوا كيف الوغ تعيشي درينا كيفاش تلعبي مع ادريس وش هما الالعاب المناسبه. شوفي لا فيديو الاخرى اللي درتها لكم هضرت على هذا الشيء، مي ان شاء الله جو في اسيي فير اون اوتر فيديو نهضر لكم على هذا الموضوع. Meissa CH, à quel âge tu t'es mariée? Je me suis mariée à 26 ans. Et qu'est-ce que tu penses de l'homme qui est contre le travail de sa femme? من الاول tu dois dire tes conditions. Donc انا الراجل ولا قال لها ما تخدميش من الاول ما خدمتش نورمال، ولا قالها ما خدمي معليش ومن بعد دار عليها، تما جو سوي كونتر هاد لو جونغ دوم، سي كلير. مي بصح واحد اللي شت فيك كلمتو ويتو لا فوت على فاما تقول لك وي معليش كلش ما كي تزوج تقول له نحب نخدم، با نو يفاي لي دير دي الديبي. حسام سي فو بلي اعطيني اي طريقه نعاون بها بنتي 5 باش تهدر. فيديو باسي حكيت لك بيان ال فون با لي فراز. 5 يا اختي ديها عند لورتوفونيست، هذه لازم لها ان سويفي باش ينطقوها ايتترا، سي تري امبورطون باسكو elle a 5 ans. Donc à partir de 4 ans يقول لك faut s'inquiéter, il vaut mieux la prendre chez un médecin وما يكون غير الخير ان شاء الله. بلال عقوبة المليون. سؤالي هو انا خدامه وليدي عنده 3 سنين، نحسو ما يحبنيش نبعد عليه، وكي نرجع من الخدمه يولي عصبي، نحسو يعاقبني على غيابي. كيفاش ديري مع وليدك باش ما يحسش هذا الاحساس، وهل يتاثر على نفسيته؟ من بعد جاوبيني الله يخليك. عباك اختي انا كم نخلي وليدي نخلي ادريس عند مامير عند ماما، دونك تحبوا بزاف راهي جداتو تموت عليه، صاي ما عندوش داك لو مونك دو يعني هذاك النقص في النقص هذاك تاع الحنانه هذاك ما عندوش، باسكو هذيك مامير تحبوا بالك كيما نقولوا كبتين تحبوا بالبزاف. دونك شوفي انت وينك تخلي وليدك بالك ما لقاش الاحسان عندهم، بالك ماهوش حاس روحو مليح، بالك لا نوريس تضربوا جو نسي با فو فوار هاد لو كوتي تانيك تو سامبلومون باسكو لونفون كي ما يلقاش روحو يولي هكذاك عصبي ويولي اغريسيف، باسكو ما عندوش يعني لو تو دامور، يعني ما عندوش كميه تاع الحب والحنان اللازمه له. Alors, Mélissa Rahel, ma fille a 2 ans et demi, mais elle refuse le pot, même d'aller aux toilettes. J'ai essayé plusieurs méthodes, je lui ai expliqué par photo l'histoire de Choupi, etc. شوفي ما سور انا هذا السوجي تاع لا كوش جو ان بارلي ان شاء الله كي نكمل مع ادريس، مش حابه نهضر لكم على حاجه ما على باليش بها، نهضر لكم توجور عن تجربه. دونك كي نكمل ان شاء الله مع ادريس نولي لكم. امي حبيت نسقسيك كيفاش نقدر نتعلم فرونسي، جاوبت على هذا السؤال وراح يكون فيديو ان شاء الله. بلا روزا انا اسير من الجزائر، نتمنى تجاوبيني على سؤالي. كنت تحرق دارك بعيد الشر، وشنو هما 3 حوايج تديهم وتخرجي ندي راجلي وليدي وتليفون ديالي وكون يقولوا لك بدلي اسمك واش ديريه، راني نستنى في الاجوبه اختي العزيزه. لو كان بدل اسمي جو سي با ولا جامي خممت لها، يعني سؤال هذا سؤال واجه ها. بالك نسمي روحي امينه باسكو كنت صغيره كنت نحب بزاف هذا الاسم امينه، كنت نحب امينه وامين جو سي با بوركوا مي بدات امينه فوالا. الو Nani Amri, bonjour madame, je suis une de vos admiratrices. J'aime votre façon de voir les choses. J'ai une question un peu personnelle, mais comme je fais partie, j'aimerais avoir une réponse. Est-ce que cet appartement est le vôtre, c'est-à-dire votre propriété, ou bien vous êtes locataire? Merci beaucoup et bonne continuation. قلت لكم في انستغرام بلي هاد الجور دو كيسيون جو لي تروف بيرسونيل، صح كاين دي في يقول لك واش فيها تقولي ولا كي كاريه ولا شاريه، مي انا جو تروف كو سي بيرسونيل، جي با ا ايتالي هاد لو كوتي تانيك دو ما في فوالا، يعني جو فوا با لانتيغي تاع هاد الجور دو كيسيون. يوسف دينو حبيبتي مدام كاينه، هذه قبله مني، ميرسي حنونه.
من فضلك كيف تتعاملي مع الأشخاص الذين لديهم عقدة النقص ويترجمون أفكار الناس كما يحلو لهم ويبادرون الإساءة بالإساءة، وخاصة عندما يكونون هؤلاء الأشخاص من عائلاتك المقربة؟ الرد: لأنني في حيرة من أمري. الناس اللي عندهم عقدة وعندهم كومبلكس دانفيريوريتي لازم تتعاملي معاهم بطريقة يعني بيسك لا فامي ديالك كون ماشي لا فامي تاعك نقول لك خطيك منهم وخلاص، بعدي عليهم. هاد الناس السلبيين ايتترا يفهم الواحد ما يدورش كاع معاهم، مي بيسك سي تا فامي كي تو اوبليجي باش تتعاملي معاهم. سي قدامهم نو ديفوار با تا في، يعني ما توري لهمش كاع واش عندك في حياتك، بيني لهم غير الحاجه يعني غير القليل باسكو قد ما تحكي لهم عليك، قد ما توري لهم الكوتي المليح اللي كيعيشها تويتو، قد ما هما رايحين يتكومبلكساو اكثر. باسكو انا بور موا او فينال هذه شنو؟ هذه غيره وحسد. دونك واحد اللي غير منك ويحسدك هو اللي يكون كومبلكسي قدامك، توجور عنده ان كومبلكس دانفيريوريتي باسكو يشوفك توجور نتيا فوقو، الوغ كو بالك نتيا بسيطه سامبل ما عندك حتى حاجه وما راكش كاع متكبره ايتترا. مي هاد الناس الغالب مرض، عندهم عقده، عندهم بروبليم بسيكولوجيك. هو تعجبني بوكو تاشين. حبيت برك تقولي لنا كي يكون عندك لو فيد في الدار كيفاش تجوزيه وكاش تكسري لا روتين. وفات انا الفيد ما عنديش، ما يقدرش يكون عندي باسكو مع ادريس بسلامتو كي يكون راقد دوكا باغ اكزومبل هو راقد نقدر ندير اون فيديو، مي سينون هو اللي سي ان انفون في عمره 2 ans دونك اللي تو طون اكتيف، دائما لازم تلتيه، لازم تهضري معاه، لازم تدورا. او ميم طون عندي شغلي، عندي بوكو دو شوز، مي زعما نقولوا لكم فريمون يكون عندي الفيد. كاين لا تيلي، كاين لي فيلم، لي سيري، انا جادور سا. واحد الوقت كنت سينيفيل، كنت حافظه كاع لي فيلم اللي يخرجوا جدد، لي سيري كيف. Alors, Bourada Souad, j'adore ta chaîne. Ma question est: à quand le deuxième bébé qui est Inch'Allah? Et que fait ton mari et comment vous vous êtes rencontrés? Merci. Que fait mon mari? C'est trop personnel. Comment on s'est rencontrés? Je l'ai déjà dit. Mayarmak, tu es comment avec ta belle famille? Cette dernière n'est pas jalouse de ta réussite. Je suis comme toi, prof. Je vois la jalousie dans leurs yeux. Je ne vois la jalousie nulle part. Je regarde même pas les yeux des gens pour savoir est-ce qu'ils sont jaloux ou pas. Il faut pas attendre que الواحد يكون focalisé sur ça. Genre الناس قاع يغيروا مني، الناس قاع يحسدوني، ما فات non pas du tout. ما على بالي بحتى واحد انا نعيش حياتي، نعيش ما ريوسيت ولا مون ايشيك بلانوم، وما نحوس على حتى واحد ني اكس ني يغريك كيفاش يشوفني ولا اسكو يغير مني ولا لا. كل واحد في حدو قلتها لكم ديجا. فبا الواحد تاني كيروح بزاف بعيد في التصارايتو، سي نورمال من بعد تولوا تهضروا كلش، تولوا تداسروا ايتترا، اي سا سي تري تري موفي. دونك concernant ma relation avec ma belle famille, ben elle est très bien. مس سامي، سلام كاينه، عطينا طريقه كيفاش نتعلموا فرنسي ونهضروا بالفرنسيه، راح تكون فيديو ان شاء الله. كوثر كلا قبل المليون، شكرا. سؤالي هو: من وجهة نظرك أحسن نجيب ولادنا واحد مور الآخر ولا نفرقوا بيناتهم؟ واحد مور الآخر بصح الفرق ما يكونش بزاف كبير، يعني عامين ولا 3 سنين، ماشي 9 شهور بيناتهم وماشي 5 سنين. سلمونا ايهاب، سلام كاينه الغاليه، ان شاء الله تكوني بخير. حبيت نسقسيك، انا راجلي كي نقول له هذه ماشي هكا للطفل، لازم تكون هكا، عنده عامين راه يعرف كلش، يقول لي نورمال مازال صغير. كيفاه تربيتنا حنا؟ نحس روحي راني نتعب في باطل. قولوا لي كيفاه ندير مع زوجي باه يعاونني على التربيه السليمه وربي يجازيك اختي. لازم تهضري معاه اختي، لازم تقصري بزاف معاه، فو بوكو كومونيكي. هذا دائما نقول لكم لو ميم كونساي، راح نعاودو انكور اون فوا. فهميه بلي انت لا فيزيون ديالك ماشي هكا، بلي انت النظره تاعك ماشي هكذا، بلي حابه تربي وليدك بهذه الطريقه ماشي هذيك الطريقه ديالو. تو سامبلومون يفو يسيي دو ديسكوتي. دي اش دحمان، سلام، لو كان يخيروك بين خدمتك وزواجك واش تخيري؟ انا في هذا الشيء فت على هذا الشيء وسمحت في خدمتي ودوك نحس بالنقص والندم. يا اختي الله يحسن العون، ربي يعينك ان شاء الله. انا بيرسونيلمون نقدر نوفق بين الاثنين، ومحش حتى واحد ما حيقول لي خيري بين زواجك وخدمتك، باسكو كل حاجه في بلاصتها، وما حنطلق ني زواجي ني خدمتي. Inès Nina, ton parcours scolaire, et est-ce que tu conseilles comme branche à l'université pour les personnes qui ont eu un bac avec une faible moyenne, yani 10 ou 11? C'est le cas de ma petite sœur. Personnellement, je suis scientifique au lycée, mais je suis sciences humaines, parce que à la fac j'ai fait interprétariat, donc j'avais un profil de langue.
وشنو هو الكونساي نمدهولك؟ دو بريفيرونس تبع اون برانش وين حتلقى الخدمه ابري. دونك تو سكي كوميرسيال، تو سكي لونغ اترونجير، هادو كامل تقدر تلقى خدمه بلو فاسيلمون. لي دارت باغ اكزومبل لي لونغ تقدر دير اسيستانت دو ديريكسيون، دونك تولي عندها ان بون بوست تقدر ميم تطلع بها ايتترا. ولا دارت تانيك لو كوميرسيال سي تري تري بيان باسكو سي بوكو ريشيرشي، الناس يسحقوا بزاف لي كوميرسيو سيدونتير اللي يقعدوا دونك في لو بيرو. فوالا سا سي مي كونساي. لويزا لولو، جمعة طيبة حبيبتي، شكرا. حبيت نسقسيك كي نتعامل مع عجوزتي تكرهني مع العلم عاقلة بزاف انا، وتقدري تقولي سامحة في حقي، ادعو ربي يهديها. ربي يهديها ان شاء الله. سي تعاملي معاها غير بالسياسة كما نقولوا على وجه راجلك، و نعاود نولي كلامي، نقصوا هذيك التصارى وليميتيو لي ريلاسيون باش كل واحد يقعد مليح، هي تقعد عزيزه وتقعدي عزيزه. بون البنات هاد لا فيديو راح تكون فيها ساعه. الوغ عماد فوا 4 لعقوبة 100,000 مشترك، شكرا حبيبتي. تستاهلي كل خير، قناتك مميزه واجمل ما فيها البساطه والبعد عن التكلف في كلش. ربي يحفظك. ضروري تجاوبيني اختي العزيزه، الالعاب تاع الحطب اللي وريتي لنا تاع وليدك وين يتباعوا وين نلقاهم؟ ماذا بيا نشري لوليدي، راني نستنى في الاجابه ونستنى فيديوهاتك دائما، ما طوليش علينا. شكرا حبيبتي. الوغ كاين واحد الحانوت، انا مانيش ديك لا بواطون بوا هذيك، واحد الحانوت في المول تاع محمديه يسكنوا في الجي سنتر، يسكنوا في الجي. دونك المول تاع محمديه اللي جاي في طماريس ولا في الليدو اونتر لي دو اللي يعرف، لتما كاين واحد الحانوت كبير مي ايمونس في الغيت شوسي تحتها كامل، عنده معمره لي جوي تاع الحطب، وعنده يعني كاع لي جوي كيف بوفي ايماجيني. مي فريمون هذاك الحانوت ايمونس، خلصتها 100,000 وكان جو بونس داير اون بروموسيون. دونك روحوا لتما تلقاو بلان جوي. الوغ سعاد زين بونجور ما شيري، حبيت نقول لك قبل باللي نحبك ويعجبوني بزاف لي فيديو ديالك، سورتو تاع الميناج. ميرسي اي تو. لا كيسيون تاعي اسكو راكي ناويه تزيدي ان بيبي ولا تشوفي مازال سي با المومون؟ pour l'instant c'est pas le moment parce que je ne suis pas encore stable. Bisous ma chérie, je t'aime très fort et bon courage. Merci ma belle. كاني برودون، سلام، هذا اول مره نشارك ان شاء الله، ربي يعطيك كل قوه، ونشكرك على كل نصائح. حبيت نقول لك واش هو منظورك للصبر وشكرا. الصبر حاجه يعني كما نقولوا واعره باش نلحقوا ليها، مكين نلحقوا ليها نحسوا براحه نفسيه. صافي الواحد لازم يكون صبور قد ما يقدر. هاد الدنيا فانيه وفيها بزاف لي زيبروف، فيها بزاف الصعوبات، مي الواحد توجور يولي للصبر باسكو ما عندناش حاجه اخرى باغ الصبر. اي يسيج، كيفاش قادره توفقي ما بين التدريس ودارك وزوجك؟ جاوبت على هذا السؤال مقبله. وشنو هو البروغرام اللي تتبعيه؟ Alors les vidéos ديالي كامل اللي هضروا على هذا الشيء، en plus je crois que j'ai déjà répondu à ça. ورقه وستيلو ماركي كاع واش عندك ويولي عندك un programme bien établi. Léa Titia, à quel âge tu t'es fiancée, mariée et as-tu fini tes études à ce moment-là? Gros bisous. Non, là j'ai terminé mes études quand j'avais 22 ans. Bah, je me suis fiancée quand j'avais 25 ans ou تزوجت quand j'avais 26 ans. Donc كنت نخدم déjà كنت نخدم d'ailleurs في l'enseignement. شوفوا انا مور ما كملت قرايتي à 22 ans, j'ai travaillé d'abord dans le domaine du commercial, l'interprétation etc. من بعد دخلت l'enseignement à 25 ans وتزوجت à 26 ans. Alors ما هو البلد الذي تحلمين أو تنوين إن شاء الله زيارته؟ اليابان، الصين، اليابان دونك اليابان فوالا. من سنين سلام اختك هنا، حبيت تعطيني طريقه حتى نولي نهضر بالفرنسيه. جاوبت ديجا ان شاء الله حيكون فيديو حنونه.